با سلام گرم به بینندگان وفادار رادیو آزادی، سرخط رویدادها رو امروز 7 ایون از استودیوی مرکزی تماشا دارید. در برنامه از قرار دیپورت شدن 23 مهاجر توجیک برای زنوزنی گروهی در مسکو میگوییم. به گفته ولودیمیر زلنسکی، هجوم روسیه شدت گرفته است ولی حمایت سیورودونتسک ادامه دارد. مقامات انتظامی در وحدت جلوگیری از هجوم گروه‌های متشکل جنوبی را مشق کردند. در چلیابینسک یک ورزشکار 18 ساله توجیک بعد رقابت به هلاکت رسید. صبح امروز در بینای کاخ سامانی شهر دوشنبه کنفرانس دومی بین‌المللی سطح بلند اوید به دستورالعمل بین‌المللی عمل آب برای رشد استوار شروع شد. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان در آغاز نشست گفت پیش آمدن پاندمیای کووید 19 کشورهای جهان را وادار کرد همه امکانات را برای رهایی از این بحران صرف کنند. حالانکه به گفته آقای رحمان تامینات به آب به خاطر اهمیت حیاتی داشتنش باید همیشه چون مسئله افضلیت‌ناک باشد. ولی پرزیدنت در برای مشکل دسترسی به آب در تاجیکستان چیزی نگفت، در حالی که سالها باز بسیاری از ساکنان شهر و دهات از نارسایی آب پاک شکایت میکنند. مقامات تاجیک میگویند سال تا سال وضع بهتر میشود، اما آگاهان امور به این شبهه دارند. بینندگان عزیز، در برنامه اخبار ما به موضوع نشستی مربوط به آب برمیگردیم. پرزیدنت اوکراین ولودیمیر زلنسکی میگوید در ولایت زاپاروژیه وضعیت تهدیدآمیز به وجود آمده است، زیرا نیروهای روسیه تلاش دارند مرکز این استان را اشغال کنند. در نشست خبری 6 ایون زلنسکی گفت دشمن میخواهد مرکز ولایت شهر زاپاروژیه را تحت نظارتش قرار دهد. ستاد مرکزی نیروهای اوکراین هم در این باره خبر داده افزوده است که روسیه به این سمت نیروهای الوگی فرستاده است. اشغال زاپاروژیه امکان میدهد که نیروهای روسیه به مناطق مرکزی اوکراین نزدیک شوند. پرزیدنت اوکراین ابراز داشت که در دنباس نیروهای کشورش مقاومت به نیروهای تجاوزگر را ادامه داده بخشی از شهر سیورودونتسک را تحت تصرفشان نگه داشتند. بالاخره زلنسکی تاکید کرد که از ترکیه و بریتانیا خواسته است صادرات گندم اوکراینی توسط بندرهای بحر سیاه را برداشت بگیرند. سفارت تاجیکستان در مسکو قضیه زنوزنی بین مهاجران توجیک و ازبک را که برای یک کلمه احمق در میدان ساختمان بینای استقامتی سر زده بود توضیح داده است. نمایندگی دیپلماتی در صحبت با آزیا پلوس گفته است از میان مهاجران توجیک شرکت‌های زنوزنی تنها 23 نفرشون که قبلا نیز قانون شکنی داشتند از روسیه اخراج میشوند. در عین زمان سفارت دقیقاً نگفته است که در این جنجال چند نفر اشتراک داشته و چه تعدادی از آنها بازداشت گردیدند. قبلا ریا نووستی با تکیه به دادگاه ترویتسکای مسکو خبر داد 107 شهروند تاجیکستان و ازبکستان را برای جنجال گروهی در محل ساختمان یک مجمع استقامتی مسکو که روز 1 اپریل امسال رخ داد از روسیه اخراج میکنند. به قول منبع مناقشه میان 60 شهروند تاجیکستان و 70 شهروند ازبکستان به عمل آمد. دادگاه تصمیم گرفت که مهاجران در بازداشتگاه موقتی شهروندان خارجی جای داده شده بعد 90 روز از روسیه دیپورت می شوند. دوستان عزیز، دیروز اکثریت شما در باره موسم بهاری دعوت به ارتش سوال کردید که آیا به اتمام رسیده است یا نه. طبری هفته گذشته خبر داده بودیم روز 1 ایون وزارت مدافع تاجیکستان رسما از پوره اجرا شدن نقشه دعوت و انجام موسم اطلاع داد، ولی این نهاد بار دیگر تاکید نمود که به خاطر آمادگی به دعوت تیرمایی جوانان همچنان به کمیسریت حربی دعوت خواهند شد. با عبارت دیگر جوانان سنی دعوتی صرف نظر آنکه دانشجویند یا از خارج برمیگردند دوام سال برای پوره کردن حجت‌هایشان به کمیسریت حربی دعوت می‌کردند. سرکشی از ارتش در تاجیکستان جوابگری جنایتی دارد. در صورت 3 بار طریق دعوتنامه حاضر نشدن جوان به کمیسریت حربی دادستانی حق دارد نسبت به او پرونده جنایتی باز نماید. با جوانان سرکش از 30 تا 60 هزار سوم جریمه و یا از 2 تا 5 سال محبس تهدید می‌کند. در شهر وحدت مقامات انتظامی کشور مقابله با گروه‌های متشکل جنایتی را تمرین کردند. بنا به اطلاع وزارت کارهای داخلی، هدف از مشق تاکتیکی پیشگیری رفع هجوم ناگهانی چنین گروه‌ها، حفظ و نجات دادن جان شهروندان از خطر به میان آمده و تامین امنیت در انشاءات محافظه شونده بود. در این چاره‌بینی از جمله سفیر چین در تاجیکستان، رهبر کارخانه متالورژی جمعیت دارای مسئولیتش محدود پاکروت شهر وحدت اشتراک کردند.
соли гузашта мақомоти интизомӣ дар маркази вилояти суғд шеваҳои муқобила бо тазоҳурот ё бетартибиҳои оммавиро тамрин карда буданд. дар он тамрин як гурӯҳи шартии аҳолӣ бо сабаби набудани барқ гирдиамоӣ карда маъмурони милиса идаеро дастгир ва боқимондаро бо гази ашковару мошинҳои опош пароканда намуданд. ба иттилои расмӣ машқи шеваҳои муқобила бо эътирози эҳтимолӣ низ ҳадафаш таъмини тартиботи ҷамъиятӣ, ҳимояи ҳаёти сокинон ва инчунин ҳифзи моликияти ҷамъиятиву давлатӣ ҳангоми таҷаммӯи эътирозгарон буд. вазорати варзиш ва тарбияи ҷисмонии вилояти Челябинск барои тафтиши марги мужзани 18-солаи тоҷик комиссияи махсусро ташкил кардааст. Иброҳим Ҳасанов 27 майи имсол ҳангоми ширкат дар мусобиқаи вилоятӣ бахшида ба ҷашни ғалаба баъди анҷоми рақобат якбора аз пой афтод. ӯро ба шуъбаи эҳёгарии бемористон интиқол доданд. муддати 6 рӯз табибон барои наҷоташ талош карданд, вале рӯзи 2 июн варзишгари ҷавон даргузашт. наздикон тасмим доранд ҷасади Иброҳим Ҳасановро ба ватан интиқол бидиҳанд. федератсияи бокси вилояти Челябинск ба наздикони Иброҳим Ҳасанов изҳори ҳамдардӣ намуда ваъда доданд, ки ба хонаводаи ӯ кӯмак ва пуштибонии лозима расонида мешавад. бинандагони азиз, чун ҳамеша дар поёни барнома бароятон дар бораи қурби асъори хориҷӣ дар Тоҷикистон маълумот медиҳам. тибқи нишондоди Бонки миллӣ барои имрӯз 7 июн қурби 1000 рубли русӣ мисли дирӯз 175 сомонӣ аст. арзиши $1 ҳам бетағйир боқӣ монда 11 сомониву 40 дирам ва 1 евро 12 сомониву 22 дирамро ташкил медиҳад. дӯстони меҳрубон, ташаккур, ки дар ин чанд дақиқа сархати рӯйдодро тамошо кардед. ман фардо шуморо дар ҳамин барнома мунтазир хоҳам буд. ҳамкоронам баъди 3 соат ахбори озодиро тақдими шумо хоҳанд кард. худро эҳтиёт кунед ва худо нигаҳдор.